ገድልን ወረ ገድልን ናኣምሩ ብዙሓት መንእስያት ኤርትራ ዝበሓተሉሁ ሞት እዩ። ናጽነት፣ ጀብሃ፣ ሻዕብያ ዝብሉ ቓላት ዳርጋ ናይ ጐደና ዕላላት ኮይኖም ኣብ ፍቕዱ ኣብያተ ሻሂ፣ ኣብያተ ትምህርቲ ብመንእስያት ከይተላዕሉ ኣይውዕሉን። ኣበይ፣ በየን፣ መን ዝብሉ ሕቶታት ግን ንጹራት ኣይነበሩን። ተጋድሎ ሓርነት ኤርትራ በዚ ኸባቢ ተራእዮም። ሻዕብያ ዝበሃሉ ብባሕሪ ይቀላቐሉ ኣለዉ ዝብሉ ናይቲ እዋን ሓፈሻዊ ዕላላት ናይ መንእስያት እዮም ዝነበሩ። እንትርፎ ውሑዳት ነቲ ህሞት ብዕምቆት ዝርድኡ ገዲፍካ ዝዝበዝሐ ካብ ስምዒት ዝሓልፍ ኣይነበረን። ኣብ መጀመርያ ሰብዓታት እዩ ገለ ኽፋል ናይቶም ህላዊኦም ከረጋግጹ ኣብ ስንጭሮታትን ኣጻድፍን ሰሜናዊ ባሕሪ ዝተዓቕቡ ውሕዳት ተጋደልቲ ህዝባዊ ሓይልታት ምስቲ ብወገን ሰሜን ዝነፍስ ዝሑል ንፋስ ሰሜናዊ ባሕሪ ኣብ ኣእዛን መንእስያት ኣስመራ ከባቢኡ ርእሲ ዓዲ ድርፎ ዝብል ኣስማት ንኣቓልቦ ብዙሓት ናይቲ እዋን መንእስያት ኣስመራ ክስሕባት ጀመራ። ወረድ ድርፎን ርእሲ ዓድን ገኒኑ። ርእሲ ዓዲ ማለት ተጋደልቲ፣ ተጋደልቲ ማለት ርእሲ ዓዲ ኾይኑ በቲ ናይ ሽዑ እዋን ድሩት ኣፍልጦ በቲ ስምዒት ዝተጸልውን ነቲ ህሞት ብኣካል ዝረአዩን በዚ መንፈስ እዚ ዝሓለፉን ኣብ መጀመርያ ሰብዓታት ኣብ ህዝባዊ ሓይልታት ተሰሊፎም ኣብዚ ኸባቢ እዚ ንነዊሕ እዋን ዝተጋደሉን ነቲ ናይ ሽዑ ህሞት ዝኽሮም ብቓላቶም ርእሲ ዓዲ ክትስምዕ ከለኻ እቲ ናይ ሽዑ ተጋዳላይ ወይ ድማ ናይቲ ሰውራ ኤርትራ እዩ ዝረአዩ ዝኾነ ኸ ምስ ዝኾነ ነገር ተላዒላ እንተ ርእሲ ዓዲ ተላዒላ ትሽዑ ዝነበረ መንእሰይ ናይ ሰውራ ኤርትራ እዩ ወይ ድማ ናይ ህዝቢ ሓይልታት ህላወ እዩ ዝኣተኣሳሲሩ ዝርያ ርእሲ ዓዲ ሲ ዋላ ነቲ መንእሰይ ናይ ኣስመራ ዝነበረ መብዛሕትኡ እውን ርእሲ ምድሪ ዝብላ ነይሩ ዋላ እታ ርእሲ ዓዲስ ብዙሕ እውን ናይ ከተማ ሰብ ርእሲ ምድሪ ዝብላ ነይሩ። ንምንታይ እቲ ከምኡ መበሊ ኣዝያ ኤሌቬት ባስ ዝበረኸት ቦታ መቋፀሪት ዓንቶ እዩ ዝገለፅኮ ማለት እዩ ከምኡ ስለ ዝኾነት እዩ ሕጂ እዚ ትብሎ ዘለካ ስምዒት ወይ ከዓ ኣብ ኩሉ ሰብ መንእሰይ ማለት እዩ ክመፅእ ዝኽኣለ ምስ ድርፎ ምስ ማይ ድመት ምስ ካልእ ኣተኣሳሲርካ ዘለማግም ናይ ዓዲ ንፋስ ባዕላት ዓዲ ዓዲ ንፋስ ክበሃል ከለፍቲ እዋንቲ ፍሉይ ማለት ብዛዕባ ዝተዘኪርካስ ብዛዕባ ገድሊ ከትዝክር ኣብ ጠውላሕታ ኩሉ ግዜ ናይ ገድሊ ርእሲ ዓዲ ንባዕላስ ሓንቲ ከም ሓንቲ መደበር ቤት ፅሕፈት ኩሉ ነገር ዘለዋ ዓይነት ትሕሰብ ነይራ ማለት እዩ በቲ ናይ ከተማ ሪፍሌክሽን ናብ ህዝባ ሓይልታት ይኹን ናብ ህዝባ ግንባር ዝስለፍ ዝነበረ በዚ ዝመፅእ ካብ ደቡብ በዚ ናይ ሸግርኒ ቆሪፁ ብኣስመራ ዝመፅእ ወይ ብሸግርኒ ክመፅእ ክእል ወይ ብዓዲ ንፋስ ክመፅእ ክእል ድንዮ ከዓ ብኳዜና ኣቢሉ ኩሉ ግዜ ኣብ ይድረኸብ። ስለዚ ኣብቲ መጀመርያ ካብ ሳሕል ሓይልታት ምስ ደየባ ወርሒ 874 ከም መቐበሊትን ኣብኡ ኣቢልካ ከዓኒ ንተዕሊም ባሕር ባራ እዩ ነሩ ትሕትዩ ኣሎ ማለት እዩ ኣብኡ ኸይ ዝዕለም ነይሩ። እቲ ብባሕርን ርእሲ ዓድን ዝነፈሰ ንፋስ ንብዙሓት መንእስያት ኣስመራን ከባቢኡን ርእሲ ዓዲ ክበፅሑ ነቶም ኣብ ኣእምሮኦም ዝቐረፅዎም ጨጓራት ጨሓማት ኣበኻውሕን ኣግራብን ዝነብሩ ሰብረት ክርእዩ ህርፋንን ህንጥዩነትን ኣሕደረሎም። ርእሲ ዓዲ ምብፃሕ ከም ፍሉይ ስርሒት ተቖፅረ ብናይቲ እዋን መንእስያት። ብዙሓት ርእሲ ዓዲ በፂሖም ክምለሱም ከለዉ እቶም ውሑዳት መንቋሕቋሕታ ቓልስን ዕሙቕ ዝበለ ሌላን ዝነበሮም ግን ኪኖ ርእሲ ዓዲ ንንሓዋሩ ናብቶም ውሑዳት ሰበርኻ ንባሕሪ ገጾም ኣንቈልቈሉ። ርእሲ ዓዲ እንተ ኸትካስ ኣብኡ እንተ ብቕሉዕ እንተ ኣብ ትሕቲ እቲ መሬት እውን ይኹን ሰብ ተጋደልቲ ኣለዉ ናይ በረኻ ሰብ ኣለዉ ጠበንጃ ዘለዎም ዝቃለሱ
إللي تسب زحسب مالته تم حرشت تعزمنا فلتوهم من قص أسقى فلتوه خمي تخيد فلتوه خمي أكيدها فلتوهم جن اتخال بحاف شاين إيشو كان ماي قدام ماي ماي تعالستي يدحس بوران إذا بمسارة زي تاتازي ولا زي حجي أب رس عد خط التسنة كم صرت ولا ون أب حزب وحيلته إذا سبك بس إذا خد أبزن ري إذا لنا بوتاتات بدحري ويركب زجرات أو اللي ما أدري سحر ناس قال ما لزبال أبزي مصرت كلا لخم عن زخاله أبزخ أصل إذا نبركم فلما إذا ما بجسي بس عد خبر كلس كم حدا ما بجسي نب حزب وحيلته زخانة من سجرد أني أزلز بس عد ندهر بس حين نسوي ويتمرسي ملسون يرام بستف على اللي مهناها بس عد بس حين ندهر يلوس كم حدا عبي نجر ريو زما سعي عينتي مستز نجر عقم قلن قلسب تلالي وازم اللسون نيري وابتوا أنت مس عقمي مس تحسته مس كل نجر تلالي وا أو بس حيو صخور بعدمي خستاخ خال قلن ناتو هلا زم اللس لازم نجره أتلي لا نايتون بخموز مس نور ناشت من ساتشو ندهريت مستملسو أبو بيت أخوينهم سبات كلا ليهم أن يخولوا نيرهم مالك بتوما بزخوا بزي زنوارو بغطري أزيام وقدات تقاللتي هزبا وحيلتات نتيقنا من النتو من علام أمن زينة صغر له هزبي علام أم كربقو من النتو كلا ليو قطرون كساسنو حيلون كدللون مرئس عدن كوابئون كم كندي معقوبن كم دجن مسرح ودابين قبروو نزبا حالتا مسرتون حاده مسرت نوغسيت ملاليتون يا نز كل خبابز كصلو حزبا غنبا وزبا حالتا طوانتي ابزا بوتا زي ايت صلو زياده اخستا يغلا زغبره مستي زنبره كاب جبهه تفليخه نفسخه خما غير كات تحيب مال تحيل وتخاي بزه مسرات ركب وزت زبل كبد زنبره قالسي مهناتو نزيز رأي كنتايو على أدسابا خلنا ونزنبرنايا بإيد ستتحفين حنان علامنا زبل صحف نعوئنا قبل أدسابا جميرنا ونتغتلنا مالتي ننتايتن حنان علامنا من سلنتايوم تفليوم ناريوم كبا صحف نتايو كقبر أفتي نوح بعزو زئمتيو عدا أكال نيرو نايد كتما دبايز بحال وشتز بحيلتات نا أبتي تسلفنا لوس لزركبنا لو مالتي زهجي كم عند سرحو طرحني ناس مرات راح ليكون نبصف على لي بطاطا ولا ني بعد شيء قصون من قصوا سو النيرة سو ني هزبا حلتا المقلباتي المقلبات كانوا تكلنا نايجنزب قد ايه خون نتود زدليو نبرات كم حكمنا كم كم زعب عبيجن دسلفو هزبا حلتا دس أمبرو من سات نميل مالي كوكا طبعا هون على حب قطرات لذي إذي كما بقسي نايزي ناي كفلو ركب زبل سم دحرا يستوحبو إيني روخ بالخير نفاس رئيس عدي إنو من سيات أسمران كوابئون سلوغن ناس بحفح قديم شعبيا زبل سم قننهم كم قبرا من سدما أبكتما يخون كواب عدتات بها قراوي سمعتنا يزقوها هاروز نورو من إسياتنا ينود داب مسرح إنا زيادة خديم من تقبلونا إتم ودبتي شعوقو بتنا يتقوان تودبتي زنورو بولنك إلها إليز مرحوم بعال محروازقي وزت وزت زبهالو وجيلي خاب شده شعاتي قصاف شمونتي زي بزحو سانيهم مالدي شعينا بأمس مثلا نحنا أبغنتات الشعور نحن بزحنا سلزخدنا أبغنتات المرئلنا تلست مسرع نيرنا مالتي أفتغبابي من قصاص نيرنا نحنا وين كنسلف كلنا نصوم مجمرة رخيبهمنا نصوم كساعة زخان زخان حد ورحي هوني ناسا نحنا بدهري إقن حيلتات كم ساعة سلزمتا توما أقوم سعود حد ورحي قال من تاتقورنا تلامي الناس لتساحنا مستان حيلتات تسمبيرنا مالتي بدهري كان كل تحيلتات أبزي خبصة صبوا ناي
من قصقاص ناي بسواس راحت بفلاي تاع امستي سراوي تيبيا زكايد اوزن ورو وقعد ما فلطو ناي حزب بفلاي افتخباب ناي زنبره دارغا قفخ ايلو زكايد اوزن ورو وقعد اب تاريخ ناي جوا بوزو خوم زينبره كبد زبله حيال وقعد دفير كان صلاي متام تقلقل تريوس لزنبره ني تفلاطنت ناي زبو حيلتا تعب تراني رون زن حيلتا زياتن بدهري قلنا مودة ثانية سواء سلسل بتي أبصاحل بزنا ورا خناتات تلاعوين بسفحه ورر نيدجن شو هو سحل دجن من ورر بيدس لزنا ورا زنك التحيلتا نسحل كيدن مالتي. كما قد سألتان ايتي بزتفلالي اهدوتات هزبا وحيلتات زكار زنا براي هزمنا يمودات مسرح بحرش عمش عتميتن سبعا سلستن أقدس سنتون أدمع أنتون ترأيو بودب مقدي نخسر رحلو كفل هزبي وي جماهير زتوع كفل بمقام أبعدتات نايمود داب سراح كمز غطسل تقابريم سوى عن سلستان توديونا فعلا أربعة مستقغار مستنا إثيبيا من قصاصنا هايلة سلاسة سرعات متنقاف وزيتر دنبالة قزي أرس مرا زلقلق زبالة ناي قطط ناي سرعات ناي مبزعتي مسمت شروع مودام ناي هزبي أقداسي تباهلو مجمرتا مسارع ناي كفل هزبي قيمان مالات أفتح جي بعدوش نسيت جينا بتوقع وخستاو أي قومن نيرو شو نفتنا ناي كفل هزبي شو نمجمرتا قفتم أمودام تدبكي أنا نيرا أرالي نيرا سلازي حنت مشريع قيمة مالتي دعوي خاطر خفل ركبت بحال أسرارها لو تجير خفتنا يقدم زنورنا يدواي أسرارها لو تجيرو كفل ركبت بحال دروغي مازعان ازدحرة تحوسكوا بتفعل لي حالفتي أولاد قيمة مالتي نساعجي بتمجمري رسا عدي دحرة يقلنا بجمبرم عبد الفاسبينة تنا يموتها بصراحات جميلة حزبنا مودات مسرح بزلعلن بزتودبن ملكوع كقصل في اللاين ختماتات زكبر ودابي زلعلي اقلبو بمهاب نختم اسمران كوابيون باب محبراوي حيلتاتو زودبن زنقحن نصر ممرح سرح زتوهبو ولي اهدو كمزعون تقبريم اب من راحن اب مودابن محيال اغداس السلع زنبري ما يقف لهزبنا بقطر زودبو نحرستات مالتي حتصات بلد زودبون نختما زودبو اب كتما خا بمحبرو حيلتات مالسي انتاي مالتي يجي سابسي باب ناتو نقحاتن ناتو منبابرون ناتو اكايدان ناتو متشؤنتنا ويقع قربتنا نحد حد ركبن زيت النفلق نزات رتقيرو مالتي زيدي نزيم مرحيز زودبو أو تيو بإيد صحف نصرح ممرح استوحفنا ببرسيدنت إساسا حجي برسيدنت مالتي شعوه إذا ممرح تازي ببحا حموشت أولاك إنا نيرنا مجمريا كبني قن أنا أب وحسا لست سوال حموشتنا أبزا أهدوي وسلز تمدوكو كبني قن سرحني رمال تم أبزي نور قلني ولن كيال أبرهام ارمي اسمان نيران شو هو كم يوم نيران اغلاف بعلمان حلم كيل بعلمان عندهم كمين بعل عند كيل دوب بعد حرائم من دوبون بر كم يوم حتى بتصفاتين انا بزي نيرو انا هم تسخلص وتغير غيدا انا بزي تغير مالتي فلذي بيام جم راح نديف كلنا سلسة سبينا نيرنا كان ميجن ولدن كيلن يرمياسن ستون كالوت ابز خيال تاع كون مسرح نيرم نهار انا مسوس انبركو ابو راح حمشت ودا تاع بصخا كالوت توسخونا على مرا ولدا تاع زندت تسفال دا كرماي مكسز بهاميش ما بير ذكركون نمدونا ودي تسفال دا كرماي ولدا نيغوسه نسعد كيل او دو من دو رزنن على من كاني نابانا من دو مالك رزنن باي مالك سلازي حمش تقنا سلازتنا بجمرتا
ኣልሞስት ገብረሉ እዚ ኣብ ናይ ከተማ ኣስመራ እዩ ማለት እዩ። ድሕሪኡ ቀስ እንዳበለ ኣስመራ ንባዕሉ ብምብራቃ ብድርፎ ወገን ማለት እዩ፣ ብደቡባ ብወገን በዕሉ ዓዲ ሓውሻ ማለት እዩ። ከምኡ ካተን ናይ ደቡብ ከተማታት ከዓ በዓል ዓንዲ ክኤል ካሳ ሕዲ ነፍሰ ዓንዲ ክኤል ካሳ ዝነበርዎ ግዜ ብካቲ ናይ ደቡብ ከተማታት ድባርዋ እንደተራኸቡ እናለ ሓርበት ሓደ ወገን ከዓ ናይ ደቀን ሓደ ናይ ኣዳይሕ ከምኡ እናለቲ ምውዳብ ኣሳሕፊሑ እቲ ህዝቢ ንክውድብን ከንቅሕን ዝቆነ ኣሃዱ ክፍሊ ህዝቢ ኣብ ኩሉ ህዝባዊ ሓይልታት ክበፅሖ ዝኽእል ኣውራጃታትን ከባቢታትን ኤርትራ ንጥፈታቱ ከካየድ ጀመረ። ኣብ ናይ ሎሚ ኣርእስትና ግን ንኹሉ እቲ ኣበየ ከባቢኡ ዝካየድ ዝነበረ ናይ ውዳበ መስርሕ ብዝርዝር ከነልዕል ኣይኮናን። ብፅብብ ዝበለን ኣብ ናይ ኣስመራን ከባቢኡን ብፍላይ ድማ ሰሜን ናይ ኣስመራ ብርእሲ ዓዲ ጀሚሩ ድርፎ፣ ገማግም ዓዲ ንፋስ፣ ማይድምነትን ከባቢኡን ዝቐፀለ ምውዳብ ከተማ ኣስመራ ዘተኮረ ይኸውን። ናይ ካልእ ከባቢታትን ኣገባባትን ብዝሰፍሐ መገዲ በብመድረኹ ኣብ ካልእ እዋን ክቐርብ ተስፋና ልዑል እዩ። ኣብቲ ከባቢ ንናይ ከተማ ስራሕቲ ኣሽሙ ንገብር ኣብ ትሕቲ ክፍሊ ቁጠባ ናይ ኣሽሙ ዝመሓደሩ ኣባላት ተጋደልቲ ምሳና ነይሮም። ስራሖም ስቤዛ ንውድብ ዘድሊ ነገር እንዳገዛእካ ምምፃ እዩ። ጅሶም ምግዛእ ጥራሕ ዘይኮነ ዝተጨውዑ ንረክቦሞ ብኡ መሰረት ከዓ ከምሰድዎ ግበር ተዓቐን ድሩት እንድሕር ኮይኑ ዝበሓይልካ ዝወፅእ እንድሕር ኮይኑ ግን ነብሱ ዝኽኣለ ከቢድ ሕማም እዩ። ካልእ እቲ ናይ ከተማ ደባይ ዝበሃል ከም ልሙዳ ፀዋ ሓንፃ ክፍሊ መስዋዕት ዝበሃል ግን ናይ ከተማ ደባይ ዝነበረ ኣካል ከዓ ነይሩና ማለት እዩ። ስለዚ ንሕና ኣብቲ ቦታ ብሓደ ታኣሽሙ ገርና ስራሓትና ዝተኣሰርሰር ስለ ዝኾነ እንዳዋሃድ ካብ ትሰርሕ እቲ ቀንዲ መበገሲና እዛ ገምገም ዓዲ ንፋስ ማይ ድምነት ዝበሃል ቦታ እያ። ጅሳ እንታይ እያ ብልጫታታ ሓንፃ ካብ ኣስመራ እንድሕር ወፅሓ በረኻ ዓይነት ብትኽታኽ ዘለዎ ስለ ዝኾነ ነቲ ካብ ኣስመራ መፅኡ ዝረኸብ ናብኡ ኣብቲ ቦታካ መፅእ ንክረኸበካ ምቹ ቦታ ዝፈጠር እያ። ካልኣይ ቅርበት ናይ ኣስመራ ብራ እዚ ቀረባ እያ። ካብ ገምገም ናይ ኣክርያ ኣቢሉ ዘድልዮ ነገራት መምርሒታቱ ዘድልዮ ነገራት ኣቢሉ ቀልጢፉ ኣስመራ ክምለስ ክኣል እዩ። መጀመርታ እቲ መበገሲ እዚ ከምዝበልኮስ ድርፎ እዩ። ካብ ድርፎ ሽዑ ትወርድ ድሕሪኡ ፀላዒ እናተዳኸመ ምስ ከደ ንኣስመራ ስ እንዳሰነፍናያ ምስ ከድና ቀስ እናበልና ንድርፎ ድሕሪኡ ንዞም ናይ ውፍያት ጉጅለ ደቂ ኣራዊት ዝበሃሉ ሙቋም ብባዓድ ባይና ክዝምርሑ ዝነበሩ ሙቋም ስለ ዝመፁ ንሶም ከዓ ሰራዊት እዮም፣ ውፍያት እዮም፣ ዕጡቃት እዮም ማለት እዩ። ካብኡ ቀስ እንዳበልና ድርፎ ቀስ እንዳልና ኣብ ድርፎ ኮይና ንረኸብ ካብኡ ኣብቲ ዝበረኸ ኣስመራ ዓዲ ንፋስ ማለት እዩ። ካብቲ መድረኸቲ ጀሚሩ ገማግም ዓዲ ንፋስ ማለት ማይ ድምነት ኣብ ኣስመራን ከባቢኡን ናይ ዝነጥፋ ነናተን ዕማማት ዝነበረን ሰለስተ ኣህዱታት ህዝባዊ ሓይልታት ማለት ባዶ 6 ኣህዱ ክፍሊ መስዋእቲ ወይ ደቂ ኣራዊት ኣህዱ ክፍሊ ቁጠባን ምስቲ ካብ ከተማ ኣስመራ ዘለዋ ቅርበትን ናይ ስራሕ ምችውነትን ውሕስነትን ተራእዩ ደጀንን መዋፈሪትን እዘን ኣህዱታት ክትከውን ተመርፀት። ነፍስ ወከፍ ኣህዱ ድማ ካብዚ ቦታ ዝናት ተንቀሳቀሰት ውድባዊ ዕማማታ ከተካይድ ጀመረት። እዚ ቦታ እዚ ሕጂ ከም ልሙድ ስራሕትና ነካይደሉ ቦታ እዩ። ኣባላትና ካብ ከተማ መፁ ፋሕ ኢሎምም ዝመፁ ብዝጠዕሞም ገሊኦም ኣብ ዓዲ ንፋስ ኣትዮም ናብዚ ዝመፁ ኣለዉ፣ ገሊኦም ብቤት ገርሽ ዝመፁ ኣለዉ፣ ገሊኦም በክርያ ብርባዕ ኣስመራ ብሓዝሓዝ ዝመፁ ኣለዉ። ሕጂ እንታይ ና ንገብር በቦታ ና ሒዝና ፋሒልና ንኸይራኸቡ ኸይላለዩ ኢሎ ንሕድዶም ፋሒልና ብሓደ ኢና ንረኽቦ። ስለዚ ኣብዚ መዓል ካብ ንጉሆ ጀሚርና ካብታ ስራሕ ንጀምረላ ምናልባት ብርህ ምስ በለ ሰዓት 8 ገለገፅና ጀሚርና ሰዓት 7 ጀሚርና ክሳብ ሰዓት 4 ሰዓት 5 እዚኣ ኢና ንውዕል። ግብ ውሕዱ መዓልቲ ውሕዱ ካብ 10 ክሳብ 20 ዘሎ ኣባላት ረኺብና ንውዕል። እቲ ኣባላትና ብኩሉ ኳፋሕ ኢሎም ዝመፁ እንትኾኑ ታዝያዳ እዛ መገዲ ትረአየና ደላ ኣብዚሕቲ እዛ ኩጀ ታዝሕ ደለያ
سوتا عزم استقام لام قديام هناتو اتي بوتاتا سورواري سلازي تحويل كان منجا ادفانتيجو سوترا حقنا يكونن بزي غليو ادن فاس اتومو ببلو نازمصو جيهم زي كابد دك عد منمسا منمسا ادفانتيجو هو غليوم كا بزي ناي بيت غرغش مصيوم بزي دا قرارصو تم بفلاص بلاون فلتو يدا قرب اسمرا غلنت بو غيرم مصيوم يراحو مالك سلازي ببو تخاحش كان حد حدومك يراقبوا اب حاله كلامي 1 كيلومتر وي كيلومتر فرعان تزرج حكاخاتهم ببنا تقام حرر حالي ببو تخفلوتيو كونكا تراخت وعد ودت اكلات مالت بعد شدشتي اب فنچات صلاي بمعسكر نوتوم كابس مراز مطوم زتودبون حدست زودبون دب محبراوي حيلتاتهم سرحتنياتات تمهارو مياويان شكالون بمنققال كاب حموشتي كسع شو عطا أبالات زلوان واهيوتات بمقام اب مايدو منتن كبابي اونا بزقبار ركب ولوتيكاوي تمهرتي يمهرو عبرريتا يقبلون يهوبون ممرح سرح يمحلالفون توادا دبا حموشتا شو عطا يزبل سلوزي السخا سنع زبولو سرات مسخه بقى مس اوم ثم على لشهر يوم دروت بوليتيكا تمرتنيري استقالت مرتي هسي بنع اوم بزيت عملتي امامات تجي بزي ما لي يقول في لعب كتمه بوليتيكا تمرت مكيادالو ابو قطواوي نتفادات كم ساعه فرحو سيت نوصا نتقالات نايصلاي وتهدراو ديو خالي سلاوي معناو صرو صورا زغنو بعتاتات سبوت موساد كالي نودب زدلي نبرت نوصاب عامخا زيوتي زعبي علامات مصرته ابتي ناي مودابين من قحن التمركزه زي امامات الزمالتي بزت قصلنا اغباب اوش تقتما سمران كبابيون باشحد زقصورو توديبوم هاجر ابت طلبو سرحت كوافرن كلو زحت دما بمايد منات برفون رئيس عدن بمحلاف أبرتاوي قلسي تتصنبيروم ليتنا الكولوميل كبروم عند ميكايل عاد خابتون بزوحات بز مصر حزيز حالفون بز خباب زيز تسلفون نايت اوان من اسياتيوم زوطا زي عاد تذكري مجمع راك زي مس سورا يرترا استلالنا اللو بوتاي تقزيو عب سبعان عموشتن توديو دارقا دارقا بسلطان دمت اولو وانات نحن هنا من إسيات ناشتو عندنا بزو نبرنا اللو قزي نصورا اخنو وصيلنا وزو حكوان تفتنا كابزو وطازقن عدوخون تاربالي وخموص ونلا تبخاليا نمن لسنيرنا دهريو خا نميرا موصا يلن تزعبي سرحكا ابكتما استوها بكم طولقو خصور حلوكم سلستبهالنا توديبنا نحنا مللي قطري ما عصر شدشة تبهالوايو كم حانتو وحيو خينا ودباتنا يزبوا حيل تاتكوين نوالتي يجي بزمان ترزي ازي بوزازي فلطو تانا والات عزبها الحجي ببزت عمكاي مالتي كوستو بزي واتسخت بلايت خنا كلو من رسينا ياسمارا كنا بزي قدرنا يخطر خواب بزي قول قول ازي بزار بير الله دوتس بزي قول قول ازي مصر بآخريا دوتس بزي قول قول ازي مصر ببيت قرقش تمسي نابزي عيد اتوه ببولو كود واتس انتقوينو بزي عيد اتوه مايان بسان توسي خاخن بزي قول قول ازي اخطوه عبزو قول قول زهر رحب قول اتساب كلنا نحدوك الرئيس لزي دالي بتازل الله تو مشفن تتشفيني زحل روسيا دمن لكنسو قصاني شفنا لكتواعتهون انت بيدكا انت بقبيع انت بقلة ملكتنا نحدكا نخيط الرحب فحيلكا تسأني دعار نفسه كفتهم دروخ بخاهم وقوطرهم سلوزر لهم بزوح سوون سلوزر متس ريقاها تسبه سبن دحتة تحيط تسأني حكا اتساب مستوده ملكت قبرالكا كيدكا شعوتا زلاتكا حبريتا كابس مرازن تسخيا تحبر زوهابك ملقت تطلقاني ملقت خايسك تخيل تزوهاب ملقتات بزيع فامفليت مزرقة عالو مسيحتات بعد المريح شعز نبرا فتوراري قوامن بروغرام زبوا حيلتات عجيزو بمو بقى كتما خسر روحة كلا لك لازي مزورة عاطة سكينكا كمي يركا تطوان عاها ملكت كمي تزر روحة عاها ملكت مزيح اسكا عانو خاتما هتخيل مالاتي زي كابلنا بالناس مرا من مليلاس دفرتن هاجر ونتن عبلي الوضع أمبر عبتون تنملا لستن ودبتن أولاد أزيو حد قنيا مسرحي زنبريم بسالا إبز تقورا من كتتالين دوبيان دما بزوحات أبحاد قاود يقوم
እቲ ኣብ ከተማ ዝውሃበ ካመልኩም ብጣዕሚ ከቢድ እዩ ፋንፍለይት ሒዝካ በዚ ክትኣትኸሉ ካ ንባዕሉ ሲ ክንደይ መንእሰያት እዮም ብለ ጨለባስ ተኽሱ ተሃሪሞም ዝተቆተሉ ተወጊኦም ዝተተሓዙ ወይ ብኢዶም ዝሓዝዎም ነዚ ኩሉ ፈንቲስካ ክሓጅ ትኽእል ንፅለባሽ ብፍላይ እዚ ገዛ ፋኒካ ኣብ ዕዳጋ ዓርቢ ገለ እውን ኣብ ኣርባዕተ ስምራ ዝነበሩ ኢትዮጵያውያን በቲ ድሕር ኣተሓሳስባታት ናይ ደይ ደቂ ኤርትራ ኹም ኣቢሉ ዝወደቡ ሚሊሻ ዓያጢኹ እዚ መገድታ ዝዓበይሉ ስለ ዝኾኑ ዓጢቆም መፅኦም ኣብኡ ድብያታት ዝገብሩ ብሰንኮም ከዓ ንማዕልያ ዘይብሎም ኣባላት ተኣሲሮም እዮ ኣድዮም ፀኒሖም ዝሕዝዎም ካድሚ ፈቲኖም ዝቐትልዎም ብዙሓት እዮም። ሚእቲ ዓመት ደሓን ሓንቲ መዓልቲ ግን ዘይደሓን ዝበሃል ብሂል ኣብ ማይ ድምነትን ኣብቶም ኣብኡ ተዋፊሮም ዝነበሩ ተጋደልትን ሓፋሽ ውድባትን ብግብሪ ተራእዩ ወደብቲ ኣካላት ከመትሩ ልሙድ ስርሖም ከካይዱ እናተሸባሸቡ ዘይተፀበይዎ መኻልፍ ገጢምዎም። ኣብቲ እዋን ጸላኢ ዝወረዶም ሓደጋ ኣብ ኣባላትን ስራሕን ዘስዓቡ ሃስያ ኣብ እምርኦም ዘይሃስስ ስኽሪ ገዲፉሎ እታ መዓልቲ ሰንበት መዓልቲ እያ ነይራ ክልተ ሕዳር 975 ልካ ከምዚ ሕጂ ዘለዎ ድመ ካብ ሰብ ናይ ሕጂ ዘሎ ከማን ዝያዳ ይፅዓቕ ነይሩ እቲ ካብቲ ንሓድረሉን ንናብሮና ንገብረሉን ንግሆ ተበጊስና ከባቢ 6 ፈርዓና ቢሉ ይኸውን ናብዚ ንድይብ ማለት እዩ ዝምስ ደየብና ኣቐዲምና ቅድሚ ናብ ስራሕ ምውፋርና ኣባላት ቀልሲ ክሳብ ዝመፁ ፀላይ ኢና ነማዕዱ ሕጂ ኣብዘን ትሪአን ንሪአን ዘለና ፋሒልና ኣብዚ በሪክ እምኒ ኣሎ በት ኣሎ ፋሒልና ኢና ነማዓዱ እዚ ከምኡ ኢልና ከለና ኣብ ኣጋጣሚ ክልተ ኣባላትና ሰንበት ስለ ዝነበረ ቀልጢፈን ተራኺበን ክምለሳ ይመፃ ሞ ክሳዕቲ ኩነታት ናይ ከባቢና ነፃሪ በቲ ድሕሪሃ ዘሎ ታባ ኮፍ ኢለን ክፃንሓ ኣይሕድረን ምሳየን ብረሃባ ነረን ንሳተን ድሓር ከምኡ እንዳበልና ከለና ኣብቲ ቦታ ክበፅሓን ፀላዩ በዚ ኣትወና ማለት ሽዑ ለይቲ ኣብ ሓደ ንጥፈት ናይ ስራሕ ኢና ሓዲርና ንሕና ብፍላይ ኣብታ ቦታ እቲያ ገለ ዝነበርና ነዚ ከባቢታት ኣብዚ ዝነበረ ደገፍ ንዝተፈላለዩ ፅጉማት እንደገና ንዝተፈላለየ ኣብዚ ከባቢታት እዚ ካብኡ ንረኽቦ እንተ ብዕድጊ እንተ ብደገፍ ኣካልን ገለን ስለ ዝነበረ ማዓፅዲ ክወፅእ ኣለዎ ገለ ተባሂሉ ኣብ ከተማ ሓዲርና ካብ ከተማ ነቲ ንብረት ፅዒና ኢና መፂና ሽዑ ለይቲ መፂና ሰዓት 4 ኣቢሉ ኸውን ኣብዚ ከባቢታት እዚ ገለ ተመሊስና ድሕሪኡ ኣብ ወጋሕታ ከምዚ ንብሎ ዘለና እግርግርና እዩ መፂኡ ሕጂ እቲ ፀላኢ ኤርምያስ ባታ ኣብቲ ከባቢቲ ስለ ዝነበረ ፀላኢ ኣትና ኢሉ ንብገስ ማለት እዩ እጃ ኣነ ቅርብ ብግስ ምስ በልኩ ካልኦት ኣባላትና ኣቑሑት ከምፁ ኣብ ከተማ ኣትዮም ዝነበሩ ለይቲ ንሳቶም እዮም ዝኾኑ ኢደ እንደገና ከረጋግፅ ግልብጥ ይብል ምክንያቱ ዝኾነ ድምፆታት ብጀካት ምንቅስቃስናታቶም ናይ ተኽሲ ናይ ገለ ዝሰማዕነ ነገር ስለ ዘይነበረ እጀ እተበልኩ ግን ኣረጋጊፀ ብዝገፃ ስለዝበፅሓ ኣረጋጊፀ ፀላ ምዃኑ ነዚ ንቕድሚት ናይ ምህዳም ስራሕና ቀፂላ ማለት እዩ እንዳኸድኩ ከለኹ ሕጂ ዳርጋ ኣብ ጥቃይ ስለዝኣተው ስለዝቀረባኒ ተኩስ ኢለ ከም መሰንበዲ ኢለ ዝሓሰብኮ እዩ እዚ ዓለም ንዋ ወገን ዓለም ኣርኣኒ ንዋ ወገን የብል ማለት እዩ ባሕራዊ ና ንፈልጥ ባሕሪ ተኽሲ ሮዘነ ወልደንክኤል ኤርምያስ ከዓ በዚ የማን ገዞን ኮኑ ኣማሃደ ድሕሪኦም እንዳሰዓብኩ የርክቦም ኣብቲ ታሕቲ ሕጂ ንድርፎ መውረዲ መገዲ ኣሎ ናብኡ ገፆም ይኸዱ ሰለስቲ እዮም
حمد خاطن دكا نسيخ آني أورهت تبهال أورهت يماني أورهت برز جهر مسالم تخيل أرحموشت زي بزبو أبالات بادو شدشته نتي بلو حيلو نخدم سسون تداليو زمات حيلة سلاقي خغطمو زي حسة بيزونا برهم بتا انكو مرتشا نات تخلخلو نفسن كرهمو رايا زنا برات أجي دماغ سلاز نظرة بين ما تسمى مثل تنينا بحرا يدرها بنا حبري ثاقن ولا شيء دشت ما كان زخون الدنيا خيدهم بتي تطوان بتي دماغ جمتي وبيلونه زمن وانا زعتو جن كسا عبتيا اجرنا زعتو جن كان زهج زلا ده يكون كاوز تسعقس لازم نظرة برجع عصرت 15 متر اتيمون يرب مالتي لذي بعام اسمه صنع بزحمة فلتنا يومين بينا يمجد ما تيم كتير يوم سلاز يتخيل ما كاب التجيل كان دهري من الله سينا نحن مش تترح سلاز غنا وعادتي أفتع ما أقوله خلنا ما يتوم أبزياز نورو خبزياز ووردبتي قبل على تقصي خفت تقصي مستخفتة نحن خبتاز أنا حنا يا ربع نبز زبان زد لنا نوز على مجن أنت حمت قالين أنت حمت بتصيتنا وين مسيا تبدل حجي عالم بزد يخيدو أفتى برحتي أخينو متقاسي جمر تا تقصي مستخفتاتي نابز أبز سنسلة زغم زي حازون بدهريت كار منامس جمروني نابز خمس دورة دقل نفلت مالت تما واحدي زمان ذل بريخ كل زي حيزهم ما يمنيرم عجي إزز بولكو بوتا تتحيزو خلو إنا نتال على زتفت سما تقصي نعان من ملاس نلعل ديبنا جفت قلع عمس ديبنا أتي نايد حريت ما رام قال ما لم يزيد ماله. سلائي نرتبو تخو فرن كلو نايتو نرتبو تازن ور تجادلتي عقمي بزحي أكايلا أبحد أخد عدز فتسمة تجادلاي دقيق حبري تاسل زن ورن نتوفري بو تمرحو فكايدو سلزم الدبن أتذكر كايدو سرحت والحد تجادلاي ونخن كم زين من المقبر كله مسلوخي خون زوال بوتاتات بزح السراويت كم زتحاز بمقبار ما تم تقابلتي أب كبيرا خمزة أتو كبيرين أجيتي أتحازان يتلاقي كم زي بتوصلت أنحكو أتنا أسحيت ذلون لعلي أسحيت ذلو زبان ذرعينا ذلو كابان الجوم اسمت أخا ملات بوتها زلو وخساب زي أخاو حاوشت بلس زلو تا دندستيا تا دندست رأينا زلا أو نوي حبرتي هم أغميدو مخنياتو زي سبزي بقبو نزي خباب سلوز فلتو نحنا نابزي قصنا ندحر سوقيمنا أبا خويني نزي خباب سلوز قواتا زورو أبتا بوتا تا نوي حبرتي هم غيرو مفتي حجي نابزي تحت اندام قول قول لامس مسانا رزاني إرمياس لنكي الابرها نابزي أقصهم يخدو أنا حجي ما بجي أمسي زي ده بالعليك أصل زخون غرب كوابي كريلا وغرب كغل كلا هلا قال غرب ناي تقسيم اللوار نقبر تراه هو عند حراي بزخون بقول له دار قاس أتي ابنا ولا يتعب حجي مستمعني أو تقسيم ندحريت كابزو وتعبزوان على تزي ندحريت من الله مالتي أبزن كركس زين دلوا أخوينهم زابلس زيان رياض لنا حجز العمرات بلس حج أزي قام استقل لما لتفت إير اللمبر أغاو عبيت نيران أبتاع وينهم يوم حج محلاف زهولونا بزي أخن ورد سلا زلنا خالي مريج أسلا زيل بزي حجي نبرات نيرنا تي مسارحي ما بازح ماكينا صحافيك ماكينا كوتاس كال نجيزي وزر لينا عونا عمتال سلا زنبرة أنا أوقات ورد مالتي هم أبو حيال كبواز أتو تقادلتي لعليه وطن التي نسرح زي تقوموا سندات أبيد سلاقين توديعو كم تقوزخ المزيز قليل كم زي كونس لز تردقو أبيد سلاقين خي ودق كل زكا ألم كقور نيروام حجاني نبجا تحت وريدي أبقل نتا أقوحتنا زلوها تندع نيرا زلوها هنتسبق تغلق حمزي الله ما تخوصي
جی آب آخینه معدوم عالیتی نتا تقریب مهنا ساو وردیم زیل کنم تا این وارن ولی من روسو این نتی ایدز هاه هاته ایفل ایفل تا ای مثل نانی نیرو مهنا تو ساو نوردن مهنا تسل دی نواره ولی اون مسلم تنفلت سی ای مگم مدت کنده نه آخینه نحلوا مالتی نتا تایش میس خونه تقریب آواتو توی مالتی تا هفت راهو گن ماسو جمیرم کرده جمیرن مالتی هجی خورده جمیرن دی آنها شو هم تردان هم زنات سالات جبره بلا عینتی تردینی لذی بلواون نات سالا جبرای مسجد دیر خون خیل بزخانه سبگن مرح هم زلگن تردی هنی لذی مرچاس لذی نوره نه مساسی مفلات مخانه سل تردانی نه ایری آنی نندلا سلذی آوا مرچای نوره تن نتا تندا کاتیلیا نفس فتوت زفت أرخ دعات ما يدمنت واقع حتيتا واقع توم أبا قرابا أخاوحا أبلا سخوينون تل أخو الدبا من خفت سمو أبا أفافيتا سمران حرنت زك على سوزنا ورتك أدلتي أبزي سألائي بخدع تمرحو زكاية بقزيف وفر دماء أبتبو تخوينون سرحتهم زكاية دو خابزنا ورو كلتة أبالات كفل قطبا هده أبال كفل مسواتي هده أبال بادو شدوشتي كمون حنتی ابتعلت مسبار شودشتر کواد کت کاید زمیت صد حفاش و دباد ابتعلت واقع زد خوف لیام. ابزیم سبب تحن حدی زبزی ابزون کرن عزیم گل زن ور نزیا سل زا سور الله نایک روا درگان دات را گاد سکایو ابزا بلس زا عمرت نری از لنا آوا تون سل است و سوت دراییو مود. عالم بس گیرو هفته تاب دیبو کتاف مسجمره دنیو زمان سعیتیو رهیب و بند نهونات کلی تحریم نه اتوند سر هدی انکاراریم ابزار نبلاسی زینی میشه که او آمتنا سعیتنه ها ابزی سلط صنعتنا کلی تیم و حدا بودواد که ابزی آ کویر نه مالاتی ابزی علمن منانیم باهیلو اتوم کالد سلسه دحری نازلو تابا اینو جاست سوال هجی از جومی تراروسون موعوس ابراهام و دشکراین ولی گرماین بلخ آگفتم و کافتم کل مسوات زنابره مسوات نیزم حموش تبلس ات وردت تأکلات زی کم تتسلایی کل مکس قصات کعقد از مسمران صور از نبر رکب کخت من ز حسابان زوت آنم و دبی کت مسمران کبابی اون مقتصالن محیال ابلات بردش بیشتر من نت اتاف کلوت اهبتاتن زیاده بزحیلن بزرق قن ملکو کتیلوم کابی کم دیو خم تخلو خزی نبیایم حیزامون مسیم بحال ارمیاسن ولن کلا برهن لذی آنی حسرت است لازم است آهو کساعتا لات کلیت و حسرت حده جاز قاتم هتنا متقاعد قاتم هتنا سعشاع ابزار و تازی آخر ناصر هنا دهریدن زو تازی حنس سال از خلوت و تاس لزخانه کال بوتاتات کنابل لزلنا خن مر لزلنا چه حت بال بوتا بره کنی علا تر عدقان صوت بال سون از یاس بوتیا نزخانه نگر عادتی مکا ندرفوق تورد و کسان کل کل میچو و تاس لذت لات در عبدانی آوا کات سیلام هدی کسا مثل کات کن کسا ور آخرته سعی شوم من تن صلاعی دفعو آبزه و زخ سعی هزم هدی دیام تن مثل آق قلم لذت نبرلو اتی سرح در گنداد فنتت که اتی صلاعی قلم لون زگم آگم زن محاس نیاس مرا نزخ و آبزخ استخر گورم کوباس آسرا و بلس لذت جمره ات مسرح ودابن سرحاتن بتقدموز دلدله ابتحتي كون كانت سرح كقايد قلم لتت كبتسل قلت غيرو مسرح ودابيه كتماسمران كبابيون بزلومي تتناخيفو زول مدد زخت ما يكونن بب مدرخن كبابيون ناسر رحا وفاينت صنعتن ميلان ودبتن وفياتن عبد العلي تلا إذا نورم تقبل التنزيل سس مدبات أكل وان قرب زلنا من تو بعليوم.